السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرف ساتھی سوال کہ یک جنوزامی استیں، منی دل لوٹی من گرینی، آئی پت راضی، جنک جند راضی، بلے اشی مات نہ منی، اعتراض ہمے کن کہ ترا جنی است، من وتی چکا پوکی نہ کئیں۔ نوں آ جنوزام گوشی، من دگہ مرد نہ گری ترا چہ دیم۔ اشی مات اودا اوشتاتہ کہ من نہ دئیں اپوکی ءَ را، نوں من چون بگی؟ من تئی سرا نہ کندگ ءُ ناراض نہ بیا۔ 27 ربیع الثانی 444، بمطابق 22 نومبر 2022۔ بچار اگر آ جنین چکی بوتی، ماتا نکرا کتیں سمجھات کہ نا، جنوزامی، سمجھتے نا؟ نوں ای زن ہمیں انتظار ہیں کہ دگہ لنڈے بے، سمجھتے نا؟ نوں ایشی زندگی بزگا خراب کن۔ نوں وقتی شریں رشتہ ای اتکا، بیچارہ دو یکی دومی ار مطلب لوٹگا، تو نوں چہ اعتراض کنے؟ پیتی منی نوں تو چہ نہ مننے، سمجھتے نا؟ بلی پہ عزت رو لوگی ءَ اللہ بھی راضی۔ نکاح چہ شتر اللہ رسول فرمائیں، دگہ ہچی نی دو محبت کنوکے جوڑینگ ءِ واسطہ۔ نکاح چہ شتر چی بی بی؟ نوں یعنی وقتی کہ نوں آئی اولی نکاح مطلب نوں اللہ بزاں طلاق بوتا یا وفات بوتا، ضرور چمے دوئیں یکی بی۔ نوں آ کہ نبو نوں تو بیچارگارا نوں تو مطلب شیں کہ مگراد نا، بس بلی نوں آئی زندگی ءَ اللہ نصیب کتا تو چہ رکاوٹ بے۔ سک گناہ ہے کہ نا رشتہ یات کو ایک نخرا کو۔ سمجھتے نا؟ اللہ مکن، اللہ مکن، خدا نخواستہ، اگر مطلب کجام بھی قدم ہی چست بکن اڑی چوک، وتر بکشی اللہ مکن، دے غلطی چیز، کے قصوروار ہے؟ کے مطلب اسے ذمہ دار ہے؟ ظاہر ہے غلط ہے نا؟ رشتہ بے تو نخرا بکن۔ رشتہ بے تو مردم مدن، اگر شریں مردمی مردم بایدیں، اگر آئی رسے جنس چاروی واسطہ تیار بی کہ بھائی من ترا دئی تو شریں مردمی۔ اگر تو زانے بچک شریں مردمی، چونکہ گپاں بزگ بزگ دیے گائیں، بلے حقیقتاً مو نہ دیستا، خیر گپانی موش کنگا ہوں۔ بلے اگر شریں مردمی دومی جن چی بی؟ مرد چار چار جن دارا نہ کہ دو جن، سمجھتے نا؟ بلے خیر تو وظیفہ ہی لوٹتا۔ دو رکعت نماز بوان، نفل صلاۃ حاجت چرے۔ آئی چی بعد 100 رندا نماز چی بعد یا ودود بگوش۔ پدا 100 رندا ای دعا بوان۔ بلے ایشی بند مکن، روزانہ بکن، پدا آخری ہمیشی مات نام بگا، اللہ پلانی دلا رحم بفرما۔ سمجھتے نا؟ انشاءاللہ کہ ترا دنتے۔ شریں نا؟ اللہ ءِ گوما انشاءاللہ رجوع بکن، اللہ پاک تی مسئلہ حل کن۔ یا ودود 100 رندا، پدا ای دعا۔ ربنا هب لنا، اے ٹیما تو شے هب لنا نیت ہمے بکن کہ ای مات منا دیگائیں تی شریں، مات راضی بوگائیں۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ ایشی ءَ بوان چی یاد کن انشاءاللہ۔ سمجھتے نا؟ بالکل انشاءاللہ اللہ بلوٹی چہ کار تا اللہ مکا۔ سمجھتے نا؟ او نبی نا۔ تو انشاءاللہ ایشی وانگا چہ اللہ تی واسطہ رحم کا انشاءاللہ۔ ٹھیک ہے، دو رکعت وان، سلام چکریں، 100 رندا بگو یا ودود۔ پدا 100 رندا بگو ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ یہ صرف تئی واسطہ نہیں، ہما جنین ءَ را مرد نہ زوری، ہما مرد ءَ را جن نہ زوری، ہما چک ماتے گپا نہ زوری، ہما چک پتے گپا نہ زوری، ہما چک ناشریں، ہما جن کہ شر نہیں، ہما مرد کہ شر نہیں، ظالمی، جابری، سمجھتے نا؟ جنی چکی نماز نہ کن، فرمان برداری نہ کن، سرکشی کن، درسانی واسطہ۔ بس صرف ہم نیت فرق ہیں، تو نیت چی دارے؟ انو تو ہمیں جنوزا میں نیت ایشی بوان شریں۔ اللہ شی ماتا نرم بکن، رحم بیار، یا اللہ شی موم بکن۔ سمجھتے نا؟ انشاءاللہ موم بی، انشاءاللہ۔ تو بکانی تو چیزی وقت بعد وا گوشے کہ ما سالونک بوتگوں، شریں نا، انشاءاللہ تو بادشاہ بے۔ یہ خارانہ کجا بادشاہ سالونک ارکش ناراض مبو۔ انشاءاللہ تو بادشاہ بے۔ ایشی یاد بکن، ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ یا اللہ مارا نصیب بکن، مئے جن و چکانی توکا مئے چمانی سردی۔ اور مارا متقینانی امام بہ بنائیں، پرہیزگارانی مارا امام بہ بنائیں۔ انشاءاللہ بہترین دعا ہے، شریں نا؟ شے بکاں تو یاد کن انشاءاللہ کہ ترا یک سوجے کہ داتا۔ چیا تئی نیت شریں، تو نکاح لوٹگا ئے، حق و انصاف، راہ شریعت، مطلب اشیں کہ یک قانونی چیزے تو لوٹگا ئے، تو لہذا ترا وظیفہ دل و ستک من دیگا ہوں، اے وظیفہ بکاں، و پدا لازم وتی وائس ءَ را دے کہ منا زرتگی شریں، انشاءاللہ سپورہ ترا زوری۔ امید کہ انشاءاللہ ساتھی جاؤ چہ مطمئن بی۔